واو حلوو هي ٻئي حرام خور سڄو حلوو کائي ويندا. مان چوان ٿو ڪوئي نه ڪوئي جگاڙ هلائڻو پوندو. موڳا وارو ڪر حلوو کايون. نه. حلوو کائڻ جي شيء آ نه کائينداسين نه باقي سنگهنداسين. نه ائين ڪون کائينداسين پهريان پاڻ پئي ٿا رهون ننڊ ٿا ڪرون جنهن کي سٺو خواب ايندو نه سڄو حلوو اهو هڪڙو ماڻهو کائيندو. اڇا اها ڳالهه آ. ها ها ٺيڪ آ سدا. رات جو خواب ته مان کي ڀلا ڀلا ايندا آهن اهو حلوو مان ئي کائيندم. موڳا ان ڳالهه ۾ مان راضي آهيان. جيڪڏهن توهان ٻئي دوست راضي آهيو ان ڳالهه ۾ ته پوء پئي ٿا رهون، ڏسون ٿا اهو حلوو ڪنهن جي نصيب ٿو اچي. توهان ٻئي پيا رهو، مان حلوو ته کائي وٺان. مٺي شيء مان کي ڏاڍي پسند آ. حلوو به مٺو آ، چانهه به مٺي رکي آ. حلوو مڪي ويو، پيٽ فل ٿي ويو، وڏي ٽيسٽ هيو حلوو، چانهه به مڪي وئي، آخري ڍڪ پيو آ پيانس ٿو. موجان ٿيون عيش ٿي ويا. حلوو ها مان کي وڏو پيارو خواب آيو اهو حلوو ته مان ئي کائيندم. ها حلوو منهنجي خواب کان ته ڀلو ڪنهن جو خواب ٿي به نٿو سگهي. ڇا پيو سوچين موڳا؟ مان جيئن ئي ستم منهنجي خواب ۾ ٻه فرشتا آيا مان کي وٺي ڪري سڌو جنت ۾ وڃي سٽيوني. واه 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 واه. جنت جي سير ڪرايون. وڌيڪ نه پڇ موڳا ڏاڍو مزو آيو. جنت جا 70 دروازا هيا. هڪ هڪ دروازي تي هڪ هڪ حور خوبصورت خوبصورت بيٺي هئي. منهنجي به اک کلي وئي. هاڻي انهي حلوي جو مان حقدار هان. موڳا مان به ڪو خواب گهٽ نه ڏٺو آ. منهنجي به جيئن اک لڳي نه منهنجي به خواب ۾ ٻه فرشتا آيا. واه واه سبحان الله ماشاء الله هن پاسي به ٻه فرشتا هن پاسي به ٻه فرشتا. اهي ٻه فرشتا مون کي سڌو مڪي مديني وٺي ويا. واه واه سبحان الله ماشاء الله. ۽ اتي مون کي سٺيون سٺيون زيارتيان ڪرايون ني. واه واه ماشاء الله سبحان الله. هاڻي ان حلوي تي منهنجو حق آهي. موڳا بيهو بيهو پهريان تون به ته پنهنجو خواب ٻڌاء نه. مان آهيان بدنصيب، مانجي جيئن اک لڳي نه، ماڏي به ٻه فرشتا هليا آيا پادر پسايائون. اهي ٻئي فرشتا مون کي چوڻ لڳا، اٿ ننڊ مان گنهگار ۽ هي حلوو کاء ۽ چانهه به پي. وارننگ به ڏنائون ته حلوي مان هڪڙو گراهه به نه ڇڏينجانء ۽ چانهه مان هڪڙو ڍڪ به نه ڇڏينجانء. سڄو ٿرماش تون چانهه جو پي وڃجانء. وڏي زور زبردستي ڪري مون کي چانهه به پيرائي ٿن ۽ حلوو به کارايو ٿن. ڇا ڪيان مان ته مجبور هيس. اهي لتر جي پسايون بيٺا ها منهنجي مٿان. ان جو مطلب ته سڄو حلوو تون چٽ ڪري وئين. مان به ته مجبور هيم نه. جيڪڏهن مان اهي مٽيريل نه کاوان ها نه ته فرشتا پادر پسيل منهنجي مٿان هڻين ها، مون کي وڏي ڇانڊ ڏيوين ها، مون کي وڏو ڪٽڪو ٿئي ها، ڇو جي مان هيم گنهگار. توهان بهشتي، جنتي، تون به مڪي مديني وئين ۽ تون به جنت جي سير ڪئي. معاف ڪنجو دوستو ڀائرو، موڳي کي مار خبر نه چار.